غرونو کی سفر سا عجیب دیوائے خورو کلے دا دل برا سا عجیب دینو پمک کی دا خود کور خان کا بدا دا بخنی دا غدر سا عجیب دیا شپاورس دی خلق تاوی کیوں جڑی گی دا جڑا دا غر اثر سا عجیبا دے پسباو پا بیگا بے پوہن شیلوں زلیند ماخام سہر سا عجیب دے داس کل مدینہ منور دوا اللہ یا پک پروج بن کمر سا عجیبا دے یا چی دزڑا بستر گوئی چاکڑ دیدار دے زخمی زڑگی پر ہر سا عجیب دیوار خوشحالی ترین دا عمر زار قربان شاہ ید محبوب خواہ کی اختر سا عجیبا دے دا حرم شریف خیستا خیستا خیرانی ماں چھے جوڑ شوے پہ ہنر سا عجیب دیوار پر جوڑ دے دس روز روح پزمکا دا گلنو خور سادر سا عجیب دینو دا بلال اذان خانی سر پخواکی دا جانان محراب منبر سا عجیب دیا راش لکباب سلام تا نظر اکڑا دا درود سلام نمبر سا عجیب دینو عشقان یار تپس روستر گجڑی گیے دا جنگلی خواہ کی منظر سا عجیب دے پرشتے سلامی لرا گزیگی پنبیانو کی افسر سا عجیب دے وی حاجی شمس رحمان پا مدینہ کینو سپین رو خانم زیگر سا عجیب دے